ايوه بدنا نقرا بعدين يرزقون عارف جارك تاني شجعت مكان مكان ما جابوا جموش يرزقون يدعو يلا على شريط تسنا نجيك كوتي خلين لغا جاهر يا اوشا كون بجي جيو زنين قول يا يالا جا ما سن لا تو دريو دريو پيالا سا نور تن نكت روپايا گا جنيرا سلطش فزول مشاكم يو جيو زنين دون گو جبون سي كونت گو گو وی دے تمہیں گاؤ میں نہ تو جام گاؤ میں یالا تجھے گھیش مشا کھن لا شری یالا یا پر میں جے کن یو جے نا یہ چے تو مرو کے جو بغیر پھد نے تھے مسو پیا لوس نا ہن اتا چھری تھن روپے کے گنی وا تم تے ائی تو نہ ہو کن کتن یالا یا تو سنی شودار مٹھو سگریٹ پیو کر لوٹا ہے نگا سٹے نے یا اللہ نشان جیک تھن بس انی شودار وا نکی ولا نہ کوسات اے راز زین تے تار سو تھان جیک تشکاو داس وا شریه دی کن و جکون گلا پر گوا ہو پر گدر گوا تچ رول داس اے جان جکون نی کجے نا جی نا لا جکون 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 نی جکون نا تو وارا جکون جکون کے سوس پشستا لا یالا جا جکون جا دی ان ٹائم جکون پھتے نا دنیا تے شین منو جو کو کے چالے شیس نی جکون کو کجے بدتمیزی نیسو چلی تکی اولاد رای چه واشری کون ده چگه اگر او جاکون نیل اید اگر او شویس که که جا او نیل اید تو او پیالک مستو گرد نمو شوا آلا آیا شایی کما گرد ده تو جیک تمتن آلا آگا سو شرم نیبادتا انسانی به سو شوی آوازتا ارترو کسی که انجا کن نوتون نن کم ساتا نو آلا آگا شیر چگا تا سمینو شری آنا تیمر نا جاک چه وغو میشه شورا نن تو جو کن چرک چکت را آلا آگا تو تیمر سر کرم تاستا آلا آگا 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 تیمر سر کرم تاستا